کار میں یا رسول اللہ میرے آقا میرے مدنی مولا تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے اللہ جلا بیٹا میرا کیسا بیٹا لاڈلا بیٹا تیرا لاڈلے بیٹے کے لاڈ اٹھائے جاتے ہیں ہمارے حضور کو سے پاک ہمارے ماموں کے لاڈلے بیٹے ہیں اسی لیے تو آرہ فرماتے ہیں کہ تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے اب لاڈلا بیٹا تیرا شہید اللہ یا عبد القادر سرکین المقداد یا شیخ الجیلانی شیخ اللیلہ یا عبدالعادل سرکین المقداد یا شیخ الجیلانی شیخ اللیلہ یا عبدالعادل سرکین المقداد یا شیخ الجیلانی
بغداد يا شيخ الجيران شيئا لله يا عبد القادر سكين المغداد يا شيخ الجيران صلاة الله سلام الله صلاة الله سلام الله على الهادي رسول الله صلاة الله سلام الله صلاة الله سلام الله على الهادي رسول الله على الهادي رسول الله على الهادي رسول الله على الهادي رسول الله يا نبي